محمد محمد بکیندے گزر ڳئی۔ محمد محمد بکیندے گزر ڳئی۔ احد نال احمد ڳلیندے گزر ڳئی۔ محمد محمد بکیندے گزر ڳئی۔ ہے زندگی انا خوش نصیباں دی زندگی، ہے زندگی انا خوش نصیباں دی زندگی، جنہاں دی مکھڑا تکیندے گزر ڳئی، جنہاں دی مکھڑا تکیندے گزر ڳئی، جنہاں دی مکھڑا تکیندے گزر ڳئی۔ احد نال احمد ڳلیندے گزر ڳئی۔ محمد محمد بکیندے گزر ڳئی۔ بڑا خوبصورت شعر جی۔ لباں دے بنیرے تے ساری حیاتی، لباں دے بنیرے تے ساری حیاتی، تیرے ناں دے ݙیوے ٻلیندے گزر ڳئی، تیرے ناں دے ݙیوے ٻلیندے گزر ڳئی۔ احد نال احمد ڳلیندے گزر ڳئی۔ محمد محمد بکیندے گزر ڳئی۔ حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، کھرے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی، کھرے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی۔ حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، کھرے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی، کھرے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی۔ احد نال احمد ڳلیندے گزر ڳئی۔ محمد محمد بکیندے گزر ڳئی۔ عقیدہ وی ملیا ہے بڑی شان والا، عقیدہ وی ملیا ہے بڑی شان والا۔ کے بڑا؟ فقیراں دے مٹکے بھریندے گزر ڳئی، فقیراں دے مٹکے بھریندے گزر ڳئی۔ احد نال احمد ڳلیندے گزر ڳئی۔ محمد محمد اکھیندے گزر ڳئی۔ ہم سے سوال ہوتا ہے، مزاروں پہ کیا لینے جاتے ہو؟ جی، سوال ہوتا ہے، مزاروں پہ کیا لینے جاتے ہو؟ ہم وہاں پہ دعا مانگتے ہیں جا کے اللہ کی بارگاہ میں، ان کا وسیلہ بنا کر۔ اچھا، وہ جو دعائیں مانگتے ہیں نا، کوئی کہتا ہے، یا اللہ بیٹا دے دے، اولاد دے دے، رزق دے دے، مال دے دے، گاڑی دے دے، گھر دے دے، کاروبار، وہ الگ ہے۔ لیکن ایک ایسی دعا ہے جس میں سمجھتا ہوں آپ سب شامل ہونا چاہتے ہیں، اور یہ سب کے دل کی صدا ہے، کیا ہے؟ سماعت فرمائیں۔ کدے خواب وچ مصطفیٰ آپ آوے، کدے خواب وچ مصطفیٰ آپ آوے، مزاراں تے ݙیوے ٻلیندے گزر ڳئی، مزاراں تے ݙیوے ٻلیندے گزر ڳئی۔ احد نال احمد ڳلیندے گزر ڳئی۔ محمد محمد اکھیندے۔